100 बार दुरूद शरीफ के बाद जो है कि 100 मरतबा यानी 100 टाइम तौबा इस्तिग़फ़ार पढ़ें। अस्तग़फ़िरुल्लाह रब्बी मिन कुल्लि ज़ंबिन वतूबु अलैह। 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 हो सके तो आवाज़ बुलंद पढ़ें ताकि आजू बाजू वाले भी सुने, वो भी गवाह हो जाए। अस्तग़फ़िरुल्लाह रब्बी मिन कुल्लि ज़ंबिन वतूबु अलैह। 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 अस्तग़फ़िरुल्लाह रब्बी मिन कुल्लि ज़ंबिन वतूबु अलैह।
40 بار پڑھنا ہے ولا حول ولا قوة الا بالله. سو بار ہو گیا تو اس کے بعد انشاءاللہ لا حول پڑھیں گے 40 بار 40 ٹائم. تو سب مل کر کے پڑھیں گے انشاءاللہ تبارک و تعالی. بسم اللہ الرحمن الرحیم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. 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 گیارہ بار درود پاک پڑھ لیں. اللہم صلی علی سیدنا مولانا محمد وسلم صلاۃ وسلام علیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علی النبی الامی و آلہ صلی اللہ علیہ وسلم صلاۃ وسلام علیک یا رسول اللہ صلی اللہ علی النبی الامی و آلہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علی النبی الامی و آلہ صلی اللہ علیہ وسلم علیہ صلاۃ وسلام علیہ صلی اللہ علی النبی الامی و آلہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علی النبی الامی و آلہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علی النبی الامی و آلہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علی النبی الامی و آلہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علی النبی الامی و آلہ صلی اللہ علیہ صلاۃ وسلام علیہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم. الحمدللہ ابھی ہم نے جو وظائف پڑھے ہیں، ورد پڑھے ہیں، درود شریفہ اور استغفار اور لا حول پڑھے ہیں، اس کی فضیلت یہ ہے کہ فقہا فرماتے ہیں کہ جو شخص شب برات یعنی کہ جو رات آنے والی ہے اس کی مغرب سے پہلے یعنی عصر کے بعد مغرب سے پہلے یہ وظائف پڑھتا ہے تو اللہ تبارک تعالیٰ اس کے 80 سال کی گناہ معاف فرما دیتا ہے. تو کسی نے اعتراض کیا جس کی عمر 80 سال نہ ہو تو فرماتے ہیں کہ اس کا جو بچے گا اللہ تبارک تعالیٰ اس کے حصے کے اس کے والدین کو اللہ تبارک تعالیٰ اس کو ثواب عطا فرمائے گا. تو الحمدللہ ہم نے جو پڑھی ہے اللہ تبارک تعالیٰ قبول فرمائے. ابھی مختصر سے دعا کر کے انشاءاللہ تبارک تعالیٰ آپ کو اپنے ضروریات سے فراغت ہو کر کے پھر انشاءاللہ تشریف لائیں گے. بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی علی سیدنا محمد علیہ الصلوۃ والسلام علیہ صلی اللہ علیہ وسلم. اللہم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وادخلنا الجنۃ مع الابرار یا عزیز یا غفار یا رب العالمین. ہم مولا تبارک ہم نے جو وظائف پڑھے اس میں جو بھی غلطی ہو کوتاہیاں ہو اسے معاف فرما، اس کو اپنے بارگاہ میں شرف قبولیت عطا فرما اور اپنے شان کے مطابق اجر عظیم عطا فرما. مولا تبارک ہم سب کے گناہوں کو معاف فرما دے، ہمارے مرحومین کی مغفرت فرما دے. مولا تبارک تو نے جو وعدہ کیا ہے اس کا بہتر سے بہتر ہم سب کو صلہ عطا فرما. ان اللہ و ملائکتہ يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد عليه الصلاة والسلام عليك يا رسول الله صلى الله عليه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. آپ حضرات سے گزارش ہے کہ پہلے تو آپ ایک صف آگے کر لیں کیونکہ ماشاءاللہ ہمارے بھائیوں کی تعداد بڑھ رہی ہے تاکہ وہ بھی بیٹھنے کے لیے جگہ پا سکیں. جزاک اللہ خیرن. اور دوسری بات یہ ہے کہ افطار کا بھی اہتمام ہے، تو جو حضرات روزے سے ہیں وہ تشریف لے چلیں گے، وہاں پر افطار کے لیے دعا ہوگی اور انشاءاللہ پھر افطار کی جائے گی. جزاک اللہ خیرن. Those who are fasting today, so they are requested to go over there. There is arrangement for iftar. And those who are not fasting, they can go too.
and inshallah we will do dua before the starting of iftar, and inshallah after Maghrib namaz is done, 6 rakat for nafl inshallah will be done as well, and everything will be done as we alhamdulillah rabbil alamin decided to do. Jazakallah khairan. Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. जो ज़रूरियात से फारिग होना चाहते हैं अब चले जाएं और ज़रूरियात से फारिग होकर के आ जाएं और तस्बीह और तहलील पढ़ें। इसमें जो है फालतू इधर उधर की बातें मत करें, क्योंकि ये बहुत ही इम्पोर्टेंट वक्त है। दुआ चालू कर दे, बिस्मिल्लाह बोल दे, चालू कर दे, बिस्मिल्लाह। हाँ हाँ बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सल्लल्लाहु अला नबी व आलिहि सल्लल्लाहु अलैहि वसल्लम व अलैहि सलातु व सलाम अलैका या रसूल अल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدت ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين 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 يا رب العالمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. مولا صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولا صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. या अल्लाह या रहमान या खालिक या मालिक, मौला ताला खालिक कायनात, ये तेरे बंदे, ये तेरे गुनहगार सियाकार बंदे, ऐ अल्लाह इसका एतराफ़ करते हुए कि ये गुनहगार हैं, ये सियाकार हैं, ऐ अल्लाह तेरी बारगाह में अपने गुनाहगार हाथों को फैलाए हुए हैं। ऐ अल्लाह तू अपने फ़ज़ल करीमी के सदक़े, अपने फ़ज़ल रहीमी के सदक़े हम सब की मग़फ़िरत फ़रमा दे। ऐ अल्लाह हम सब की नजात फ़रमा दे। मौला तेरा वादा है, तेरे महबूब की बारगाह का सदक़ा लेकर अगर तेरी बारगाह में हाजिर हों तो तुझको रऊफ़ुर रहीम पाएंगे। ऐ अल्लाह हम तेरे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम का सदक़ा लेकर तेरी बारगाह में हाजिर हैं। ऐ अल्लाह सरकार के सदक़े में हम सब की बख्शिश व नजात अता फ़रमा। ऐ अल्लाह ये देख तेरे बंदे हैं जो अपने गुनाहों से शर्मिंदा हैं, नादिम हैं। ऐ अल्लाह तेरी बारगाह में झुकने आए हैं, तेरी बारगाह में गिड़गिड़ाने आए हैं। ऐ अल्लाह तुझसे अपने नफ़ा चाहने आए हैं। ऐ अल्लाह तुझसे अपनी भलाइयाँ की खैरात चाह रहे हैं। ऐ अल्लाह हर एक को भलाइयाँ अता फरमा दे।
اے اللہ اپنے فضل و کرم سے جن لوگوں نے روزہ رکھا ان کے روزوں کو قبول فرما لے۔ اے اللہ جو بھی نیک دعائیں جائز تمنائیں رکھتا ہے مولا سب کی جائز تمناؤں کی تکمیل فرما دے۔ اے اللہ تو اپنی رحیمی کے صدقے کریمی کے صدقے مولا قرآن مقدس کی تلاوت کے صدقے مولا رسول پاک صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں درود پاک کے نذرانے کے صدقے میں مولا سرکار کی احادیث طیبہ کے طفیل سے مولا ہم سب کی بخشش و نجات عطا فرما۔ مولا جتنے لوگ حاضر ہیں اے اللہ ہر ایک کی کچھ نہ کچھ خواہش ہے، تمنا ہے، آرزو ہے، مولا ہر ایک کی جائز آرزوؤں کی تکمیل فرما دے۔ اے اللہ ہر ایک کی جائز مرادوں کو برلا دے۔ اے اللہ پورے عالم میں جہاں کہیں بھی مسلمان ہیں بستے ہیں رچتے ہیں مولا سب کو سکون و چین و قرار عطا فرما۔ مولا اپنا فضل کرم اور اپنی رحمت سے ہم سب کو نواز دے۔ اے اللہ اس مسجد کو شاد فرما، اس مسجد کو آباد فرما۔ مولا تعالیٰ اس کے کارکنان کو بے پناہ برکتوں سے نواز دے۔ مولا دین و دنیا میں سعادتوں سے نواز دے۔ مولا تعالیٰ یہاں کے مصلیین کو، یہاں کے اراکین کو اور اسی طرح سے تمام جملہ مسلمین کی حفاظت فرما دے۔ مولا تعالیٰ اپنے فضل و کرم سے آج کی افطار میں جنہوں نے بھی دام دینم قدم سخنے کسی طرح سے کوشش کی سعی کی مولا سب کی کوششوں کو مجہودات کو قبول فرما لے۔ مولا تیرے محبوب صلی اللہ علیہ وسلم کا وعدہ ہے کہ جب کوئی بھی افطار کا اہتمام و انتظام کرتا ہے تو اسے بھی افطار اور روزے کا ثواب ملتا ہے۔ اے اللہ جنہوں نے بھی اہتمام و انتظام کیا مولا ان کے اہتمام و انتظام کو قبول فرما لے۔ مولا اپنے فضل و کرم سے اے اللہ ہم تماموں کو نیک بنا دے، ایک بنا دے۔ مولا اپنے فضل و کرم سے شعبان المعظم کی اس 15ویں شب کے صدقے میں ہم سب کی مغفرت فرما دے۔ مولا تیرے حبیب صلی اللہ علیہ وسلم کا وعدہ ہے آج کی رات جو بھی مانگا جائے رسول پاک صلی اللہ علیہ وسلم کے قول کے مطابق قبول کیا جاتا ہے۔ اے اللہ ہمیں دین و دنیا میں شادمانی عطا فرما۔ اے اللہ ہم سب کو دین و دنیا میں خوشیاں دیکھنا نصیب عطا فرما۔ مولا ہم سب کی دعاؤں کو قبول فرما، التجاؤں کی تکمیل فرما۔ اے اللہ بہت سارے ہمارے احباب جو پچھلے سال تھے آج وہ تیری رحمت میں جگہ پا گئے مولا سب کی مغفرت فرما دے، مولا سب کی نجات فرما دے۔ مولا تعالی ہمارے مرحومین کی کروٹ کروٹ نجات فرما کے جنت الفردوس میں جگہ مرحمت فرما۔ مولا ہم سب کی دعاؤں کو قبول فرما، آرزو التجاؤں کی تکمیل فرما۔ مولا رسول پاک صلی اللہ علیہ وسلم کا سایہ ہم سب پر نصیب فرما، قیامت کی دھوپ سے، قیامت کی تنگی سے، قیامت کی تاریکی سے، قیامت کی تمازت سے مولا ہم سب کو محفوظ فرما۔ مولا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کا صدقہ عطا فرما کے مولا قبر و حشر اور ہر مقام پر ہم سب کو کامیابی کامرانی نصیب فرما۔ ہر ایک مسلمان کو مولا کامیابیوں سے نواز دے، ہم کنار فرما دے۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا وبارك وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله تعالى عليه وسلم۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ دعا پڑھیں اور افطار کریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم انی لك صمت وبك آمنت وعليك توكلت وعلى رزقك افطرت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اوکے۔
जज़ाकल्लाह। लेडीज नीचे है ना? मुस्तफा। हसन भाई तो जो है आपके फराज के पीछे पड़ गए, तो खाना चाबी रूम में लाइन खोल चाबी रूम में सामने इंशाअल्लाह आज की तरह कल भी इफ़्तार का एहतमाम है। आप हज़रात से गुजारिश है कि आज की तरह कल भी आप इंशाअल्लाह इफ़्तार में शिरकत करेंगे। जज़ाकल्लाहु खैर। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम सल्लल्लाहु अलैहि नबी व आलिहि सल्लल्लाहु अलैहि वसल्लम सल्लल्लाहु अलैहि या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अशहदु अन ला इलाहा इल्लल्लाह अशहदु अन ला इलाहा इल्लल्लाह अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह अशहदु अन्ना मुहम्मदन रसूलुल्लाह अशहदु अन्ना मुहम्मदन रसूलुल्लाह حي على الصلاة ला हौल वला حي على الصلاة ला हौल वला कुव्वता इल्ला बिल्लाह حي على الفلاح ला
حي على الفلاح. لا حول ولا قوة إلا بالله. الله أكبر الله أكبر الله أكبر الله. لا إله إلا الله. لا إله إلا الله صلى سيدنا الله عليه محمد رسول الله صلى الله عليه وسلم. والسلام عليك يا رسول الله. اللهم صلى رب الله عليه وسلم. هذه الدعوة اللهم رب هذه والصلاة الدعوة التامة والصلاة سيدنا القائمة محمد آت سيدنا وسيلة محمدا الوسيلة والفضيلة وبعثه والدرجة مقاما الرفيعة محمودا وبعثه مقاما محمودا الذي وعدته ورزقنا شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد برحمتك يا أرحم الراحمين. بسم الله صلى الله على نبينا وآله صلى الله عليه وسلم عليه الصلاة والسلام عليك يا رسول الله. صلى الله تعالى عليه وسلم. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله وأشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا صلى الله رسول تعالى. الله. أشهد أن محمدا رسول الله. صلى الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح. قد قامت الصلاة قد قامت الصلاة. الله أكبر الله أكبر لا إله إلا الله. ला इलाहा इल्लल्लाह सैयदना मुहम्मद रसूलुल्लाह। पीछे ख़ास तौर से सफ़ों को दुरुस्त कर लें और मेरे ख़्याल से मेरी दूसरी साइड में भी जगह कुछ है, अगर कुछ पीछे जगह ना बच रही हो तो उधर पीछे चले जाएं और आवाज़ देंगे जब सफ़ें दुरुस्त हो जाएं हर तरफ से। बिस्मिल्लाह। ओके। الله أكبر. سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك
أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
آل إبراهيم إنك حميد مجيد اللهم إني أسألك نفسي السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. استغفر الله استغفر الله استغفر الله. حق لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله. سيدنا محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا وشفيئنا وحبيبنا وبارك وسلم. صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله تعالى عليه وسلم. اللهم أنت السلام ومنك السلام وإليك يرجع السلام. فحينا ربنا بالسلام وأدخلنا الجنة دارك دار السلام. تباركت ربنا وتعاليت يا ذا الجلال والإكرام. سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير برحمتك يا أرحم الراحمين. حق لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم. آپ حضرات سنت اور نوافل پڑھیں، انشاءاللہ اس کے بعد دعا ہوگی اور دعا کے بعد پھر وہ ترتیب بیان کی جائے گی.
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا وبارك وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله تعالى عليه وسلم اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم ارزقنا التوبة النصوحا يا رب العالمين وتقبل منا توبتنا يا أكرم الأكرمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا وبارك وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله تعالى عليه وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سب سے پہلے میں مسجد کی طرف سے، اپنی کمیٹی کی طرف سے، ارکان کی طرف سے آپ تمام حضرات کو شب برات کی بے پناہ مبارکباد پیش کرتا ہوں۔ اللہ تعالیٰ قبول فرمائے، اللہ تبارک و تعالیٰ ہم سب کا جمع ہونا قبول فرمائے، سب کی عبادتوں کو قبول فرمائے، سب کی توبہ کو قبول فرمائے۔ مختصر میں آج کے پروگرام کی تفصیل بتا دیں انشاءاللہ، وہ یہ ہے کہ انشاءاللہ ابھی فوری طور پر ہم 6 رکعات نفل کی ادائیگی کریں گے۔ پہلی 2 رکعات کی نفل کی ادائیگی ہم جو کریں گے وہ اس کی نیت یہ ہوگی کہ اے اللہ ہمیں تو مخلوق میں کسی کا محتاج نہ بنا، صرف اور صرف اپنا محتاج بنا۔ اور دوسری جو 2 رکعت کی نفل کی ادائیگی کریں گے اس کی ہماری نیت یہ ہوگی کہ اے اللہ ہمیں درازی عمر عطا فرما، یعنی ہماری عمر کو لمبی عطا فرما اور خیریت کے ساتھ، ایسا نہیں کہ لمبی عمر ہو اور خیریت نہ ہو، تو درازی عمر بالخیر کی دعا کے لیے 2 رکعت پڑھیں گے۔ اس کے بعد 3 رکعت آخر میں جو پڑھیں گے اس میں ہم یہ دعا کریں گے کہ اے اللہ ہمیں بلاؤں سے محفوظ فرما۔ اس میں آپ آگے پیچھے بھی کر سکتے ہیں، جو بھی ترتیب رکھیں، لیکن یہ کہ پہلے ایک میں آپ بلاؤں سے بچنے کی نیت کریں، دوسری میں آپ مخلوق میں کسی سے بھی احتیاج نہ ہو اس کی آپ نیت کریں، تیسری میں آپ یہ نیت کریں کہ اے اللہ تو قاری صاحب درازی عمر بالخیر کی ہم نیت کر کے نماز پڑھیں گے۔ اچھا، یہ سب انشاءاللہ ہو جائے گا، اور درمیان میں پھر سورہ یاسین شریف بھی پڑھی جائے گی اور شعبان المعظم کی جو دعا ہے وہ پڑھی جائے گی، تو آپ حضرات سے گزارش ہے کہ وہ آپ فالو کریں گے۔ اس کے بعد پھر عشاء کی نماز کا وقت ہو جائے گا، عشاء کی نماز ادا ہوگی، اس کے بعد پھر لنگر کا اہتمام ہے، انشاءاللہ ہم لنگر میں بھی شریک رہیں گے۔ اس کے بعد ہم اجتماعی طور پر انشاءاللہ قبرستان جائیں گے۔ اجتماعی طور پر دعا بہت ہی مقبول ہوتی ہے، تو آپ سے گزارش ہے کہ اجتماعی طور پر قبرستان بھی چلیں گے، پھر وہاں سے اجتماعی طور پر آئیں گے، پھر رات بھر یہ سلسلہ انشاءاللہ عبادت کا جاری و ساری رہے گا۔ اور پھر انشاءاللہ سحری کا اہتمام ہے، سحری ہم کریں گے انشاءاللہ، فجر کی نماز پڑھیں گے، اور اس کے بعد انشاءاللہ یہاں سے ہم سب کی روانگی ہوگی۔ رب تبارک و تعالی ہم سب کی عبادتوں کو قبول فرمائے، جزاک اللہ خیرا۔ پہلی 2 رکعت جو پڑھیں گے انشاءاللہ تبارک تعالی، اوکے انشاءاللہ پہلی 2 رکعت جو ہے درازی عمر کے لیے پڑھیں گے، درازی عمر بالخیر پڑھیں گے۔ اس کی نیت جیسے نفل کے نیت کی میں نے 2 رکعت نماز نفل عمر درازی کے لیے واسطے اللہ تعالیٰ کی محترم شریف کے اللہ اکبر۔ اور دونوں رکعت میں بہتر یہ ہے کہ 3 بار کل شریف پڑھا جائے، بہتر یہ ہے الحمدللہ کے بعد 3 مرتبہ کل شریف پڑھا جائے دونوں رکعت میں۔ تو پہلے عمر درازی بالخیر کے لیے ہم نیت کر کے 2 رکعت نماز پڑھیں گے۔ ہر 2 رکعت کے بعد پھر اس کی ترتیب بتا دی جائے گی انشاءاللہ۔
अब इंशाअल्लाह सूरह यासीन शरीफ की तिलावत होगी। आप हजरात से गुजारिश है कि आप बगौर समाअत करें। जितनी मोहब्बत के साथ और जितने शांति के साथ सुनेंगे उतना सवाब मिलेगा। और सर झुका करके बगौर समाअत करें, इधर उधर न देखें न बातें करें, तो इंशाल्लाह उसका फैज़ मिलेगा। इंशाल्लाह आपके दिल में ठंडक होगी। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। यासीन वल क़ुरआनिल हकीम इन्नका लमिनल मुरसलीन अला सिरातिम मुस्तक़ीम तंज़ीलल अज़ीज़िर रहीम लितुन्ज़िर क़ौमम मा उन्ज़िर आबाउहुम फ़हुम गाफ़िलून लक़द हक़्क़ल क़ौलु अला अक्सरिहिम फ़हुम ला युमिनून इन्ना जअलना फ़ी अअनाक़िहिम अग़लाला फ़हिय इलल अज़क़ान फ़हुम मुक़महून वजअलना मिन बैनि ऐदीहिम सद्दा वमिन खल्फ़िहिम सद्दा फ़अग़शयनाहुम फ़हुम ला युबसिरून वसवाउन अलैहिम अअंज़रतहुम अम लम तुन्ज़िरहुम ला युमिनून इन्नमा तुन्ज़िरु मन इत्तबअ अज़्ज़िक्र व ख़शिय अर्रहमान बिलग़ैब फ़बश्शिरहु बिमग़फ़िरतिन व अज्रिन करीम इन्ना नहनु नुह्यिल मौता व नक्तुबु मा क़द्दमू व आथारहुम व कुल्ल शैइन अहसयनाहु फ़ी इमामिन मुबीन वضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جود من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالأرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون
ينقذون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم يوقظون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم يصلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر ما كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وظللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم सुबहान अल्लाह माशाअल्लाह। अब दुआए निसफ़ शाबानुल मुअज़्ज़ब पढ़ी जाएगी। आप हज़रात भी मेरे साथ मिलकर पढ़ेंगे इंशाअल्लाह। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा सल्लि अला सय्यदिना व शफ़ीइना व हबीबिना व बारिक वसल्लिम। अल्लाहुम्मा या ज़ल मन्नि वला यमन्नु अलैहि या ज़ल जलाली वल इकराम या ज़त तौली वल इनआम ला इलाहा इल्ला अंता ज़हरुल लाजिईन व जारुल मुस्तजीरीन व अमानुल खाइफीन। अल्लाहुम्मा इन कुन्ता कतबतनी इंदका
في أم الكتاب شقيا أو محروما أو مطرودا أو مقترا علي في الرزق فامح اللهم بفضلك شقاوتي وحرماني وطردي واقتطار رزقي وأثبتني عندك في أم الكتاب سعيدا مرزوقا موفقا للخيرات فإنك قلت وقولك الحق في كتابك المنزل على لسان نبيك المرسل يمحو الله ما يشاء ويثبت وعنده أم الكتاب إلهي بالتجلي الأعظم في ليلة النصف من شهر شعبان المكرم التي يفرق فيها كل أمر حكيم ويبرم أن تكشف عنا من البلاء والبلواء والمشقة والمصيبة ما نعلم وما لا نعلم وأنت به أعلم إنك أنت الأعز الأكرم وصلى الله تعالى على سيدنا محمد وآله وصحبه वसल्लम वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। इंशाअल्लाह अब 2 रकात हम नफल की नियत करेंगे और उसमें ये नियत होगी कि हम तमामों को अल्लाह तबारक व तआला बलाओं से महफूज फरमाए। नियत ऐसी होगी, नियत की मैंने 2 रकात नमाज बलाओं से हिफाजत के लिए। मुँह मेरा तरफ काबा शरीफ के, अल्लाह अकबर।
हाफिज़ फ़हीम और हाफिज़ नक़ीब। Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Before we start, can you please recite Durood Sharif with us? اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا وسيدنا رسول الله صلى الله تعالى عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين وضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب عليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم
أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر والليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وظللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه
قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم सुभान अल्लाह माशाल्लाह। आपने देखा कितनी हसीन तिलावत की। अल्लाह तबारक ताला इनको दारैन में खुश रखे। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मौलाना मुहम्मदिन व बारिक वसल्लिम सलातु व सलामुन अलैका या रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम। अल्लाहुम्मा या ज़ल मन्नि वला यमुन्नु अलैहि या ज़ल जलाली वल इकराम या ज़ल तौली वल इनआम ला इलाहा इल्ला अंत ज़हरुल लाजीन व जारुल मुस्तजीरीन व अमानुल खाइफीन। अल्लाहुम्मा इन कुंत कतबतनी इंदक फ़ी उम्मिल किताब शक़िय्या औ महरूमा औ मतरूदा औ मुक़त्तरा अलय्या फ़िर रिज़्क़ि फ़म्हुल्लाहुम्मा बिफ़ज़लिक शक़ावती व हिरमानी व तरदी वक़्तितारा रिज़्क़ व अथबितनी इंदक फ़ी उम्मिल किताब। अल्लाहुम्मा बिफ़ज़लिक शक़ावती व हिरमानी व तरदी वक़्तितारा रिज़्क़ी व अथबितनी इंदक फ़ी उम्मिल किताब सईदन मरज़ूक़न मुवफ़्फ़िक़ा लिल खैरात फ़इन्नक क़ुल्त व क़ौलुकल हक़्क़ु फ़ी किताबिक अल मुनज़्ज़ल अला लिसानी नबिय्यिक अल मुरसल यम्हुल्लाह मा यशाअु व युथबित व इंदहु उम्मुल किताब। इलाही बित्तजल्ली अल अअज़म फ़ी लैलतिन निस्फ़ि मिन शहरि शअबान अल मुकर्रम अल्लती युफ़रक़ु फ़ीहा कुल्लु अम्रिन हकीम व युबग़म अन तक्शिफ़ अन्ना मिनल बलाइ वल बलवाइ मा नअलमु व मा ला नअलम व अंत बिही अअलम इन्नक अंतल अअज़्ज़ुल अल अकरम व सल्लल्लाहु तआला अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलिहि व सहबिहि व सल्लम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। इंशाअल्लाह अब 2 रकात, आखिरी 2 रकात इंशाअल्लाह हम इस नियत से पढ़ेंगे कि रब तबारक व तआला हम सबको अपना ही मोहताज बनाए। सिर्फ अल्लाह तबारक व तआला अपना मोहताज बनाए, किसी और का मोहताज न बनाए। इस नियत के साथ पढ़ेंगे। नियत की हमने 2 रकात नमाज इस नियत के साथ कि अल्लाह हमें तू अपना ही मोहताज बना। मोहम्मद तरफ काबा शरीफ के अल्लाह अकबर।
السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل على سيدنا وشفينا وحبيبنا وبارك وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله تعالى عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون. قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين. قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم. قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون. إني إذا لفي ضلال مبين. إني آمنت بربكم فاسمعون. قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين. وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين. إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون. يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون. ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون. وإن كل لما جميع لدينا محضرون. وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون. وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون. سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون. وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون. والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم. والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم. لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون. وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون
وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم सुभान अल्लाह माशाअल्लाह अल्लाह ताला इनको भी दारैन में खुशियाँ नसीब फरमाए। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अल्लाहुम्मा सल्लि अला सय्यदिना व शफीइना व हबीबिना मुहम्मदिन सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम अल्लाहुम्मा या ज़ल मन्नि वला युमन्नु अलैहि या ज़ल जलाली वल इकराम या ज़त तौली वल इनआम ला इलाहा
إلا أنت ظهير اللاجئين وجار المستجيرين وأمان الخائفين. اللهم إن كنت كتبتني عندك في أم الكتاب شقيا أو محروما أو مطرودا أو مقترا علي في الرزق، فامح اللهم بفضلك شقاوتي وحرماني وطردي واقتتار رزقي، وأثبتني عندك في أم الكتاب سعيدا مرزوقا موفقا للخيرات، فإنك قلت وقولك الحق في كتابك المنزل على لسان نبيك المرسل، يمحو الله ما يشاء ويثبت، وعنده أم الكتاب. إلهي بالتجلي الأعظم في ليلة النصف من شهر شعبان المكرم التي يفرق فيها كل أمر حكيم ويبرم، أن تكشف عنا من البلاء والبلواء ما نعلم وما لا نعلم، وما أنت به أعلم، إنك أنت الأعز الأكرم. وصلى الله تعالى على سيدنا محمد وآله وأصحابه وسلم تسليما كثيرا، والحمد لله رب العالمين. انشاءاللہ ذاکر بھائی ایک اعلان کریں گے، اس کے بعد فوری طور پر ہم لوگ دعا کے لیے مصروف ہو جائیں گے انشاءاللہ. السلام علیکم. 2 یا 3 ویک پہلے ہم نے اناؤنس کیا تھا صدقہ فطر کے حساب سے، تو اسی حساب سے میں آپ کے سامنے پیش آیا ہوں کہ جیسے کہ آپ جانتے ہیں کہ لاسٹ رمضان میں ہم نے اناؤنس کیا تھا کہ جو آپ ہم کو صدقہ دیتے ہیں، صدقہ فطر دیتے ہیں، اس کا ہم استعمال کرتے ہیں بیک ہوم انڈیا میں. جو اس کے ضرورت مند لوگ ہیں اس کو ہم رمضان کی کیٹ پہنچاتے ہیں. انشاءاللہ اس سال بھی ہم اسی کام کو انجام دینے جا رہے ہیں، اور اس کا اپروکسیمیٹلی خرچہ ہمیں اباؤٹ 600,000 انڈین روپیز، 6 لاکھ انڈین روپیز آ رہا ہے. تو ہم آپ سے یہ گزارش کرنا چاہتے ہیں کہ آپ اپنا جو صدقہ فطر ہے جو ہمیں آپ رمضان کی عید کے قبل لیتے ہیں، وہ اگر پہلے دے دیں. جو صدقہ فطر ہم پہ لازم ہے دینا، اور ہمیں جانتے ہیں کہ ہمارے گھر میں کتنے افراد ہیں، کتنے پیپل ہیں، تو آپ اس کا گنتی کر کے اگر پہلے سے صدقہ فطر یہاں مسجد میں آپ دے دیں تو وہ پیسہ جو ضرورت مند ہے، جو لوگ ہیں، ان کو رمضان کی تیاری کے حساب سے، رمضان کی جو گروسری ہے اس کے حساب سے ان کے پاس پہنچ جائے. اباؤٹ $600,000 ہم 150 فیملی کو ابھی تک ہم نے کوٹ کیا ہے کہ انشاءاللہ 150 فیملی کو ہم اس سال رمضان کی کیٹ پہنچائیں گے انشاءاللہ العظیم. اور اباؤٹ $600,000 انڈین روپیز جو ہمارا اپروکسیمیٹلی کوٹیشن ہے. تو آپ حضرات سے ہماری گزارش ہے کہ آپ اگر اپنا صدقہ فطر اور صدقہ جو بھی آپ نکالتے ہیں وہ پہلے ہمیں دے دیں تو زیادہ سے زیادہ ضرورت مند لوگ ہیں جو بھی اس کے مستحق ہے ان کے پاس وہ رقم پہنچ جائے. تو اسی حوالے سے میں آپ کو بولنا چاہتا ہوں. تو اور رمضان کا ٹائم ٹیبل، مسجد کا ٹائم ٹیبل چھپ کے آ گیا ہے. آپ حضرات کی گزارش ہے کہ فیملی پر فیملی آپ ایک لے جا سکتے ہیں. السلام علیکم. اب آپ حضرات نے جو بھی وظائف پڑھے، عبادتیں کی ہیں،
سب کو ہم وسیلہ بنا کے اللہ کی بارگاہ میں دعا کریں گے کہ رب تبارک و تعالی ہم سب کی عبادتوں کو، دعاؤں کو، توبہ کو قبول فرما لے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، مولاي صل وسلم دائما ابدا على حبیبک خیر الخلق کلہم۔ یا اللہ، یا رحمان، یا خالق، یا مالک، مولا تعالی ہم لوگوں نے تیری شان بیان کی، مولا ہم کما حق ہو تیری شان بیان نہیں کر سکتے۔ اے اللہ ہم نے تیری بارگاہ میں سجدے کیے، اے اللہ ہم کما حق ہو تیری بارگاہ کے سجدے بھی نہیں کر سکتے۔ اے اللہ ہم نے دعائیں کی، ہمارے بچوں نے یاسین شریف کی تلاوتیں کی، مولا تعالیٰ شعبان المعظم کی ہم نے دعائیں پڑھی، مولا اپنے فضل و کرم سے ہماری تمام تر آج کی اور آج کے صدقے میں تمام ما سبق کی عبادتوں کو قبول فرما لے۔ اور اب آپ اپنے جملہ گناہوں کو جو ہم نے جانے میں انجانے میں کیا ہے اپنے ذہن و دماغ میں، اپنے قلب میں لائیں اور اس پر ندامت کا، شرمندگی کا اظہار کرتے ہوئے رب کی بارگاہ میں گڑ گڑائیں، دعا کریں۔ اے اللہ اپنے فضل و کرم سے ہمارے گناہ صغیرہ کو، گناہ کبیرہ کو معاف فرما دے۔ اے اللہ تیرا وعدہ ہے، تیرے محبوب کا وعدہ ہے، مولا آج کی رات میں تو بنی کلب کی بکریوں کے بدن پر جو بال ہے، اے اللہ اس بال سے زیادہ تو گنہگاروں کی بخشش فرماتا ہے۔ اے اللہ ہمیں ان لوگوں میں شمار فرما دے جن کو تو بغیر حساب و کتاب کے جنت کا داخلہ عطا فرمائے گا۔ اے اللہ یہ تیرے بندے، اے اللہ اپنے گھروں کو، اپنے بار کو، بال بچوں کو اے اللہ چھوڑ کر اس ملک میں آئے ہیں، اپنا گھر بنایا اے اللہ، اور پھر تیرے گھر کے بنانے کی کوششیں کر رہے ہیں مولا۔ اے اللہ اپنے کرم سے نواز دے، اپنی عطا سے نواز دے۔ اے اللہ ہماری جو دعائیں ہیں، التجائیں ہیں، اس کی تکمیل فرما دے۔ اے اللہ ہمیں اس کا اعتراف ہے ہم گنہگار ہیں، ہم سیاہ کار ہیں، اے اللہ ہم بدکار ہیں۔ اے اللہ ہمیں اس کا اعتراف ہے، اقرار ہے۔ اے اللہ ان تمام گناہوں کا اقرار کرتے ہوئے اے اللہ تیری بارگاہ میں حاضر ہوئے ہیں۔ اے اللہ تو نے ہی وعدہ فرمایا ہے، تو نے ہی فرمایا ہے کہ آج کی رات مانگ لو جو مانگنا ہے کوئی مغفرت طلب کرنے والا کہ میں مغفرت عطا کر دوں، ہے کوئی بچے اولاد طلب کرنے والا کہ میں اولاد عطا کر دوں، ہے کوئی بخشش اور توبہ کی اور نجات کی راہ اختیار کرنے والا کہ میں اسے دے دوں۔ اے اللہ اسی پروانے حدیث کو واسطہ بناتے ہوئے مولا ہم مغفرت طلب کر رہے ہیں، اللہ ہم سب کی مغفرت فرما دے۔ اے اللہ ہمارے بہت سارے بھائی، ہمارے بہت سارے عزیز، ہماری بہت ساری مائیں بہنیں جو پچھلے سال آج کے دن موجود تھیں اور تیری بارگاہ میں دعا کر رہی تھیں، اے اللہ جو اسلام کی حالت میں اس دنیا سے رخصت ہو گیا مولا سب کی مغفرت فرما دے، سب کی بخشش فرما دے۔ اے اللہ تو کریم ہے، اے اللہ تو رحیم ہے، ہمیں تو مانگنا بھی نہیں آتا مولا، اے اللہ ہم سے تو کچھ طلب بھی کرنا نہیں آتا مولا۔ اے اللہ تو نے وعدہ فرمایا، تیرے وعدے پہ ہم گنہگار ہاتھوں کو اٹھائے ہوئے ہیں مولا، ہمارے گناہوں کو نہ دیکھ، اپنے وعدے کریمانہ کو دیکھ، اپنے وعدے رحیمانہ کو دیکھ۔ اے اللہ ہمارے گناہوں کو معاف فرما دے۔ اے اللہ ہم سیاہکار ہیں، اے اللہ بدکار ہیں، اے اللہ ہمارے گناہوں کی نحوست کی بنیاد پر آج پورے عالم میں مسلمان پریشان حال ہے مولا۔ اے اللہ مسلمانوں کی حفاظت فرما، اے اللہ عالم میں مسلمانوں کی حفاظت فرما، اے اللہ عالم میں مسلمانوں کی حفاظت فرما مولا تعالیٰ۔ آج جو بھی اس مسجد میں حاضر ہوا ہے اور جہاں کہیں بھی مسلمان مسجدوں میں حاضر ہوئے ہیں مولا، تیری رحمت کی طلب لے کر حاضر ہوئے ہیں مولا، اگر تو معاف نہ کرے گا تو کہاں جائیں گے یہ بندے؟ اے اللہ تو معافی کا پروانہ عطا فرما دے، اے اللہ سب کی بخشش عطا فرما دے، اے اللہ سب کی نجات عطا فرما دے۔ اے اللہ تو رحیمی اور کریمی پہ آ جائے تو چھوٹے چھوٹے بچوں کے الحمدو کہنے پر مغفرت اور بخشش کا پروانہ عطا فرما دیتا ہے۔ اے اللہ ہمارے بچوں نے، چھوٹے چھوٹے بچوں نے یاسین شریف سنایا ہے، اے اللہ یاسین کے صدقے میں ہماری مغفرت فرما دے۔ اے اللہ دعائے نصف شعبان کے صدقے میں ہماری بخشش فرما دے۔ اے اللہ تیرے محبوب کی بارگاہ میں ایک عورت آئی تھی، اس سے گناہ ہو گیا تھا
اور تو نے اس کی نماز جنازہ پڑھا کے کہا تھا کہ اگر اس کے توبہ کو 70 لوگوں پر پیش کر دیا جائے تو 70 کی بخشش اور مغفرت ہو جائے۔ اے اللہ ہم بھی اسی طرح گناہگار ہیں، ہم بھی اسی طرح سیاہکار ہیں۔ اے اللہ ہمارے گناہوں کو نہ دیکھ مولا، ہماری سیاہکاری کو نہ دیکھ مولا، ہماری بدکاری کو نہ دیکھ مولا، اپنی رحیمی کو دیکھ لے، اپنی قریبی کو دیکھ لے، اپنے محبوب کا واسطہ دے دے۔ اے اللہ محبوب کے واسطے سے ہمارے سوالات کو عطا فرما دے۔ اے اللہ بہت سارے لوگ مریض ہیں، اے اللہ شفایابی چاہتے ہیں، اے اللہ مریضوں کو شفایاب عطا فرما۔ اے اللہ بہت سارے لوگ ایسے ہیں جو قرض میں ڈوبے ہوئے ہیں، مولا ہر ایک کو قرض سے نجات عطا فرما۔ اے اللہ ہر ایک کچھ نہ کچھ آشائش چاہتا ہے، اے اللہ نیک نامی کے ساتھ ہم سب کو آشائش عطا فرما۔ اے اللہ اپنے فضل و کرم سے ہمارے گناہ کبیرہ اور صغیرہ کو معاف فرما۔ اے اللہ آج تو نے دینے کا وعدہ فرمایا ہے مولا، آج تو نے کرم فرمانے کا وعدہ فرمایا ہے مولا، یہ تیرے گنہگار بندے تیری بارگاہ میں حاضر ہیں۔ اے اللہ ہم سب کے گناہ صغیرہ کبیرہ کو معاف فرما دے۔ اے اللہ ہر ایک پریشان حال ہے، اے اللہ ہر ایک مصیبت مشکلات میں بہت پریشان ہے مولا، تیرا وعدہ ہے کہ آج کی رات مصیبتوں سے نجات مانگو تو دے دوں گا۔ اے اللہ ہم سب مصیبتوں سے نجات چاہتے ہیں مولا، ہم سب کو مشکلات سے نجات عطا فرما دے۔ اے اللہ ہمارے والدین جو زندہ ہیں مولا ان کو عمر خضری بالخیر عطا فرما، اور ہم میں سے جن کے والدین یا والد والدہ کوئی بھی دنیا سے رخصت ہو گیا تو مولا ان کی بخشش و نجات فرما دے۔ اے اللہ آج کے دن تو نے وعدہ فرمایا ہے، اے اللہ یہ تیرے سارے بندے اسی وعدے پر حاضر ہوئے ہیں مولا۔ تیرے محبوب نے فرمایا تھا کہ جہاں 40 ہوتے ہیں وہاں ایک ولی ہوتا ہے۔ اے اللہ یہاں تو کئی 100 لوگ ہیں، اے اللہ تیرا کوئی نہ کوئی محبوب ولی بندہ ہوگا۔ اے اللہ اس ولی کی زبان سے اے اللہ آمین کے صدقے میں ہماری دعاؤں کو قبول فرما لے مولا۔ اے اللہ تو نے فرمایا تھا کہ تم اپنے آنسوؤں کا نذرانہ لے کر آ جاؤ، میں تمہاری بخشش فرما دوں گا۔ اے اللہ ہم سے تو مانگنا بھی نہیں آتا، ہم تو ریاکاری اور مکاری کرتے ہیں۔ اے اللہ ہم سے طلب کرنا بھی نہیں آتا، لیکن اے اللہ تیرے محبوب کا واسطہ بڑا ہے مولا، ہم سب کو محبوب کے واسطے سے عطا فرما دے مولا، ہمارے بچوں کے مستقبل کو اسلامی مستقبل بنا دے۔ اے اللہ اسلام کا بول بالا فرما دے، اے اللہ ہندوستان میں مسلمانوں کا بول بالا فرما دے، اے اللہ اسی طرح سے تمام عالم میں مسلمانوں کا بول بالا فرما دے۔ اے اللہ جو دولت چاہے جائے طریقے پر دولت عطا فرما دے۔ اے اللہ جو مغفرت طلب کر رہا ہے اسے مغفرت عطا فرما دے۔ اے اللہ جو اولاد کی نعمت سے سرفراز ہونا چاہتا ہے مولا اسے سرفرازی، کامرانی اور کامیابی عطا فرما دے۔ اے اللہ بہت سارے بھائیوں نے اپنی اولاد کے حوالے سے دعاؤں کی درخواست کی ہے مولا، سب کی اولاد کو ان کے آنکھوں کی ٹھنڈک بنا دے مولا تعالیٰ، ہمیں اولاد کی خوشیاں دیکھنا نصیب فرما دے، ہمارے والدین کو عمر خضری بالخیر عطا فرما دے۔ اے اللہ ہمارے اسلامی اداروں کی حفاظت فرما دے مولا، ہمارے مدارس کی حفاظت فرما دے مولا، ہمارے مساجد کی حفاظت فرما دے مولا، جہاں کہیں بھی مسلمان عالم میں پریشان ہے مولا، اے اللہ اپنے رحیمی اور قریبی کے صدقے میں مولا سب کی پریشانیوں کو دور فرما دے مولا۔ تیرا وعدہ ہے کہ آج کی رات میں ہر شخص کی بخشش ہو جاتی ہے سوائے چند کے، اے اللہ ہم سب کی بخشش و نجات فرما دے۔ اے اللہ اگر ہمارے اندر کوئی گناہ ہے، کوئی حسد ہے، کوئی کونا کینہ ہے، بغض ہے تو اے اللہ ہم اس سے توبہ کرتے ہیں مولا، ہم سب کی توبہ کو قبول فرما لے۔ اے اللہ اپنے فضل و کرم سے ہماری اس مسجد کو
آباد و آباد فرما دے۔ اے اللہ مسجد کا بہت سارا کام باقی ہے مولا، غیب سے اپنی مدد سے نواز دے مولا، غیب سے اپنی اعانت سے نواز دے مولا، اپنے فضل و کرم سے جتنے لوگ حاضر آئے مولا سب کی حاضری کو قبول فرما لے، سب کی دعاؤں کو قبول فرما لے، سب کے مرحومین مسلمین کی مغفرت فرما دے مولا تعالیٰ، سب مرحومین کو جنت الفردوس جنت الاعلیٰ عطا فرما دے مولا تعالیٰ، زندگی میں بار بار سرکار کی روزے اطہر کی زیارت نصیب فرما دے مولا، رمضان المبارک کا مبارک مہینہ آ رہا ہے مولا، ہم سب کو عبادتوں کا ذوق و شوق عطا فرما دے مولا، جو عبادتیں ہوئی ہیں قبول فرما لے، اور اسی طرح سے مزید ذوق و شوق کے ساتھ عبادت کی توفیق عطا فرما دے مولا تعالیٰ، اس مسجد کے معاونین اراکین تمام مستحقین کو، متعلقین کو، متوسلین کو، تمام خیر خواہوں کو، بھی خواہوں کو مولا خوب ترقیاں عطا فرما دے مولا تعالیٰ، بہت سارے لوگوں نے دعاؤں کی درخواست کی ہے اللہ تو سب کے حالات سے واقف ہے مولا، سب کے حالات کو بہتر سے بہتر بنا دے مولا، ہم سب کی دعاؤں کو قبول فرما لے۔ الفاتحہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا وبارك وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله تعالى عليه وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين حق لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت کاش محشر میں جب ان کی آمد ہو اور بھیج سب ان کی شوکات پہ لا تو مجھ سے خدمت کے قدسی کہے ہاں رضا، مجھ سے خدمت کے قدسی کہے ہاں رضا، یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داعي يا نبي سلام عليك یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا نور الله صلى الله تعالى عليه وسلم. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم ارزقنا أولادا صالحين بفضلك يا رب العالمين. اللهم ارزقنا توبة نصوحا يا أكرم الأكرمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على
سيدنا وشفيعنا وحبيبنا وبارك وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله تعالى عليه وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين। फौरी तौर पर इंशाअल्लाह इशा की अजान और जमात नमाज पढ़ी जाएगी। नमाज के फ़ौरन बाद इंशाअल्लाह लंगर का अहतमाम है। आप हज़रात से गुजारिश है कि आप इन तमाम चीज़ों में शिरकत करेंगे और लंगर के बाद इंशाअल्लाह फ़ौरन अस्सलाम वालेकुम ब्रदर्स। जिन भाइयों ने गाड़ी इधर उधर पार्क की है प्लीज हटा लें। जिन भाइयों ने गाड़ी इधर उधर पार्क की है प्लीज हटा लें। जिस भाई की गाड़ी बीच में खड़ी है प्लीज हटा लें। ब्लू होंडाई एक गाड़ी की गुजारिश है, ये प्लीज हटा ले, वो सबका रोक के रखिए। अस्सलाम वालेकुम। الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدًا رسول الله. أشهد أن محمدًا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. بسم الله الرحمن الرحيم. اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت سيدنا محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وابعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد برحمتك يا أرحم الراحمين.
ابھی تقریباً 2 سے 2.5 منٹ جماعت ہونے میں باقی ہیں، تو کیوں نہ ہم اس 2 منٹ کو بھی اپنے کام میں لے آئیں اور انشاءاللہ ہم استغفار کریں اور پڑھیں بسم اللہ الرحمن الرحیم۔ استغفر اللہ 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 ربی من کل ذنب واتوب الیہ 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 بسم اللہ الرحمن الرحیم سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم جزاک اللہ خیر۔ الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله لا الہ الا اللہ سیدنا محمد رسول اللہ۔ پیچھے والے آواز دیں گے بسم اللہ اللہ اکبر سبحانک اللہم وبحمدک وتبارک اسمک
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر
سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. التحيات لله والصلوات والطيبات السلام عليك ورحمة الله وبركاته. السلام عليكم وعلى وأشهد أن محمدا عبده ورسوله. صل على محمد وعلى آل محمد كما صليت على محمد إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. استغفر الله استغفر الله استغفر الله. حق لا إله إلا الله. لا إله إلا الله. لا إله إلا الله. سيدنا محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا وبارك وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله تعالى عليه وسلم. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم ارزقنا توبة نصوحا فتقبلها منا يا رب العالمين. اللهم ارزقنا بما فيه الخير والرشاد والصواب يا أكرم الأكرمين. واجعلنا خداما للإسلام والمسلمين بفضلك وكرمك وبحق نبيك يا رب العالمين. سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير برحمتك يا أرحم الراحمين. حق لا إله إلا الله محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم. भी इंशाअल्लाह नमाज की अदायगी के बाद लंगर का भी एहतमाम है। आप हजरात से गुजारिश है कि उसमें भी आप शिरकत करेंगे। जज़ाकल्लाह खैर।
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا وبارك وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلى الله تعالى عليه وسلم اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم ارزقنا التوبة النصوحة يا رب العالمين اللهم ربنا تقبل منا دعاءنا وكل عباداتنا لهذا اليوم يا أكرم الأكرمين مولا تعالی ہم سب کی توبہ کو قبول فرما مولا اپنے فضل و کرم سے ہم سب کی دعاؤں کو قبول فرما مولا ہم سب کی التجاؤں کو تکمیل کے مرحلے سے گزار دے مولا جو بھی آج کی رات میں مانگ رہا ہے مولا سب کی حاجتوں کو پوری فرما مولا کرم فرما رحم فرما مولا ہم سب کی دعاؤں کو قبول فرما مولا جو عزت چاہے مال چاہے دولت چاہے ثروت چاہے اولاد چاہے مولا جو چاہ رہا ہے سب کو اس کی جائز مرادوں کے اعتبار سے اس کی جھولی کو بھر دے مولا گنہگاروں کے گناہوں کو نہ دیکھتے ہوئے اپنے کرم کو دیکھتے ہوئے ہماری دعاؤں کو قبول فرما ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی سیدنا وشفیعنا وحبیبنا وبارک وسلم صلاۃ وسلاما علیک یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین جزاک اللہ خیرا فی الدارین انشاءاللہ کیا انتظام ہے یغفر اللہ انشاءاللہ جزاک اللہ خیر ماشاءاللہ السلام علیکم انشاءاللہ تبارک تعالیٰ یہاں سے فراغت حاصل کر کے قبرستان جائیں گے قبرستان سے واپس کے بعد انشاءاللہ صلاۃ التسبیح کا بھی اہتمام ہے انشاءاللہ صلاۃ التسبیح کی نماز بھی اس کی ترکیب بتائی جائے گی وہ بھی پڑھا جائے گا اور اس کے بعد انشاءاللہ پروگرام بھی ہوگا ذکر و دعا کا بھی اہتمام ہے آپ حضرات سے گزارش ہے کہ فراغت حاصل کر کے جلد سے جلد آپ مسجد میں تشریف لائیں گے انشاءاللہ اور صلاۃ التسبیح کا خاص انشاءاللہ تبارک اہتمام ہوگا اور اس کی ترکیب بتائی جائے گی انشاءاللہ السلام علیکم